سائين نصير احمد شاهه تنهنجو عرس مبارڪ آ. سائين نصير احمد شاهه تنهنجو عرس مبارڪ آ. او حسيني سيد تو مٿان راضي الله تبارڪ آ. او حسيني سيد تو مٿان راضي الله تبارڪ آ. تون پير حسينڻ جو پروانو سچو آهين. تون پير حسينڻ جو پروانو سچو آهين. تو نان نبيء جي دين جي ڪئي ڏاڍي خدمت آ. تو نان نبيء جي دين جي ڪئي ڏاڍي خدمت آ. سائين نصير احمد شاهه تنهنجو عرس مبارڪ آ. سائين نصير احمد شاهه تنهنجو عرس مبارڪ آ. او حسيني سيد تو مٿان راضي الله تبارڪ آ. او حسيني سيد تو مٿان راضي الله تبارڪ آ. تون آل نبي آهين ۽ اولاد علي آهين. تون آل نبي آهين ۽ اولاد علي آهين. توسان ام زهرا راضي ۽ بابو حيدر آ. توسان ام زهرا راضي ۽ بابو حيدر آ. سائين نصير احمد شاهه تنهنجو عرس مبارڪ آ. سائين نصير احمد. جو مرشد ڪريم جو فيض آ. سائين نصير احمد شاهه سچو نسبت وارو هيو، سچي محبت وارو هيو، غيرت وارو هيو. الحمدلله ان جي به محنت آ ته ايڏو جلسو ٿورڙن ڏينهن ۾، ايڏو وڏو اجتماع ته هوڏو سائين حبيب احمد شاهه وارن کي پنهنجي بابي جي به دعائون هونديون. ته اهو دعا ڪندو هوندو، ان جي روح کي خوشي ملندي هوندي ته چوندو هوندو منهنجو ته هي عقيدو آ، سائين نصير احمد شاهه پنهنجي پيارن فرزندن کي مزار مان چوندو هوندو منهنجا پيارا ٻچڙؤ قدم وڌايو مان توهان سان گڏ آهيان، مان به توهان سان گڏ آهيان ته منهنجا سهڻا مرشد ڪريم قمبر وارا به توهان سان گڏ آهن. ڏني سڀ کي محبت آ. تنهنجي ٻچڙن تو وانگر. ڏني سڀ کي محبت آ. سائين نصير. حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار اللهم انا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار يا الله منهنجي محبوب المرشد ڪريم جي درگاهه عاليه حسين آباد جو هميشه خير هجي.